Дуруд шунавандагони гиромӣ, роғибони адабиёт. Ба таваҷҷӯҳи шумо азизон осори мукаммали яке аз шоирони ҳавзаи адабии асри 19 Бухоро Шамсиддин Шоҳин таҳти унвони Куллиёти Шамсиддин Шоҳин дар қироати корманди шоистаи Тоҷикистон Ализода Абдурашид Хуҷамқул бишнавед. Гуфтори 46-ум. Шинохт ва бузургдошти гузаштагони миллат яке аз унсурҳои ифтихори ватандорӣ ба шумор меравад. Аз ин рӯ иқдоми президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар мавриди рӯ овардан ба гузаштаи фарҳанги миллат дар робита бо дарки мақоми гузаштаву имрӯзаи тоҷикон дар густариши тамаддуни башарӣ шоистаи таҳсин аст. Доираи адабии Хатлонзамин дар асри 19 ва ибтидои асри 20 шоирони зиёдеро ба камол расонидааст. Аксари онҳо дар Бухоро таҳсил карда, сипас ба зодгоҳи худ баргаштанд ва ба ҳаёти адабии Хатлон ворид гаштанд. Носиҳи Кӯлобӣ, Ҳоҷи Ҳусайни Кангуртӣ, Раҳимӣ, Ҳоҷи Маҳмудхоҷаи Балҷувонӣ, Мулло Раҷаб, Мирзо Қадам Муҷрими Роғӣ, Мизробхон Хотирӣ ва боз бисёр дигарон аз он ҷумлаанд. Ин шоирон дар рушд ва такомули адабиёти ин давра ҳиссаи беназири хешро гузошта, бо осори гаронбаҳои худ дар баланд бурдани завқи маънавии аҳли ҷомеа таъсири мусбат расонидаанд. Шамсиддини Шоҳин аз ситораҳои дурахшони адабиёти форсу тоҷики охири асри 19 мебошад, ки номи ӯ ба воситаи номи падараш Мулло Амон, ки аз донишмандон ва мударрисони машҳури Бухоро будааст, бо номи Кӯлобӣ алоқаманд аст. Устод Садриддин Айнӣ дар намунаи адабиёти тоҷик чунин фармуданд: падари Шоҳин Мулло Амон ном Кӯлобист. Аз ватани аслияш ба нияти таҳсили илм ба Бухоро омада, дар ин ҷо таваттун ва издивоҷ карда. Шоҳин дар Бухоро таваллуд ёфта ва касбу камол намудааст. Рафтани Лайлӣ аз Дорулфано ба Дорулбақо. چرمی که به تن زدام دارد، در بر کفنم از آن گذارد. لختی جگری که از دهن ریخت، باییست هنوتم از وی آمیخت. گر زان که ویم نشد میسر، از خاکی رهش کنم معطر. تابوت مرا حریری زرکش، بر دوشی ویم یگانه برکش. مگذار که دیگری زند دست، کو خود به خطیره ام نهد پست. باشد که به خواری چنانم، بپذیرد و جان دهد به جانم. تا هر دو به یک خطیره مانیم، خود را به وصال زنده دانیم. این گفت و به هم نهاد مژگان، وان حور شتافت سوی رضوان. آن را به زنخ 1000 جان رفت، آخر زنخی زد از جهان رفت. مادر که بدید آنچنانش، افتاد ز تن برفت جانش. برزد جگرش شراره بر فرق، در موجه آب دیده شد غرق. هم سنبل و هم سمن دو دسته، می کند ز فرق دسته دسته. گه زنده و گاه مرده می شد، گه خاسته گه، گه زنده و گاه مرده می شد، گه خاسته گه فسرده می شد. بنشست چو مادری عروسم، ماتم زده بر سری عروسم. نه نه غلطم که آن سیه سر، محروم شد از جمال دختر. بیچاره عروسی من که جان داد، او بود به ملک شیر آباد. این تعزیه کو فتاد اکنون، از ماتم لیلی است افسون. حیرانم از این فلک که چون است، هر دم بسری کسیش خون است. زین اطلسی نیم رنگ چندان، کتانی دو باف شد پریشان. هر جا که سریست تیغ او هست، هر جا که مهیست میغ او هست. روز دو عسل دهد چو زنبور، در نیش پسین برد لبی گور. گر داد علف به نعجه قصاب، جز از دم تیغ کی دهد آب. اکنون که نشسته ایم بر خاک، از تیر اجل به سینه چاک. پندیم به گوش دل ز تاک است، بر خاک نشسته زیر خاک است. یا پای ز روی خاک بردار، یا فرق به زیر خاک بگذار. Хабар додани Зайд Маҷнунро аз вафоти Лайлӣ ва ҷонсупорӣ намудани Маҷнун ба ҷонон ва сари худро ба пои ҷонон гузоштанд. Эй навҳагарон қадар ки донӣ, месоз ба навҳа то тавонӣ. Имрӯз ки рӯзи марги Лайлист, وز شاخه به خاک برگ لیلیست. ماتم زده قیسی زار و حیران، شاهین صفت است خانه ویران. بر مرثیه ترزبانی کن، وز نوحه شررفشانی کن. تا داغ کهن ز سر بگیرم، چون شمع بسوزم و بمیرم. داغی که فلک به جانم افروخت، اینک دل قیس هم از او سوخت. او را به غمم شریک کردند، تنها بودم چه نیک کردند. ماییم دو ناشکیب و مفتون، وز عشق دو لیلی و دو مجنون. هم یار ز دست داده هم لعل، هم پای به سنگ سوده هم نعل. زین غم که به خود بریم در گور، دل پر شرر و سری پر از شور. فردا که ز خاک سر برآریم، هنگامه حشر بر سر آریم. بر حشر زنیم شوری دیگر، بر سور زنیم سوری دیگر. آه دل ما شرر فروزد، هم دوزخ و هم بهشت سوزد. تا داد خود از اجل نگیریم، دست از سر این عمل نگیریم. فریاد که چون اجل پی افشرد، دو لیلی نازنین یکی بود. در حسرت آن دو ما دو ناکام، هم ننگ گذاشتیم هم نام. بیگانه و دوست در حق ما، گویند سخن ولی نه بر جا. آن یک سخنی به حیف راند، وین یک ورقی ز طنز خواند. آن یک به اشاره این چه غول است، وز بهر زنی چنین ملول است. آن یک به فسوس کاین جوان مرد، شد در ته خاک با چنان درد. ای خصم که حال من تبه شد، روزم چو نهاد تو سیه شد. خاکت به دهن هر آنچه خواهی، برگو چی سپیدی چی سیاهی. تنها نه به من غمی جهان است، کاین سیل به هر طرف روان است. روزی که فتاد خانه تو، خواند دیگری فسانه تو. تیری که به دیگری فشانی، روزی که به خود رسد بدانی. تقدیر که تیر در کمان کرد، تنها نه مرا بدو نشان کرد. هشدار که تیری این ارادت، یک یک همه را رسد به نوبت. آنها که به روزگاری مجنون، بودند بسیچ کاری مجنون. گیرم که بدو فسانه گفتند، خفتند به گور یا نخفتند. اکنون که تو هم به طعن مایی، روزی دو نرفته از قفایی. از تو دیگری فسانه خواند، تیز به بروت تو فشاند. هان عاقبت جهان چنین است، پیش آنچه رود همو پسین است. هر نیک و بد از تو بر دیگر رفت، از دیگرت آن سزا به سر رفت. زینهار به عیب کس مپرداز، کان عیب تو را رسد همی باز. من آب یعاب اگر شنودی، عیب دیگری چرا نمودی؟ توجه کنید، کسی که عیب گرفت بر او نیز عیب گرفته خواهد شد. من آب یعاب اگر شنودی، عیب دیگری چرا نمودی؟ القصه شریک رنج و دردم، در عرصه عشق هم نبردم. آن روز که شد ز لیلی خویش، چون تیری جدا فتاده از کیش. در دشت رسید و خانه آراست، هم نوحه و هم ترانه آراست. گفتی غزل سرود خواندی، وز هر میژه رودی خون فشاندی. ناگه ز کنار دشت گردی، برخاست و اندرونه مردی. می آمد و قامتش خمیده، چون ماتمیان قصب دریده. در سینه کشی چو ماری تشنه، تشنه نه به آب و بل بدش نه. نزدیک رسید و شد هویدا، زید عرب است پیک لیلا. قیسش چو به حالتی چنان دید، از جای دوید و فرق بوسید. گفت این چه غیره و اضطراب است، آتش نه دلت چرا کباب است؟ یاری که تو را به من فرستاد، برگو که ستاده یا که افتاد. خواب عجبش دوش دیدم، از بندگیش طمع بریدم. گر زان که چنین شده است برگوی، دست از من و یاری من به هم شوی. چون قیس اشارتی چنان کرد، او را ز نهفتنی عیان کرد. گفت ای دل تو به صیقل هوش، آیینه رازهای سرپوش. گر از تو نمی شد این سرآغاز، کو دل که برون فشاند این راز. برخیز که لیلی از جهان شد، چابک بر ریاض جاویدان شد. آن را که تو جان خویش خوانی، بر یاد تو کرد جان فشانی. هر چند فشاند بر جهان دست، هم مرده اوست بر تو پابست. باز آ و ز خانه اش برون آر، وان گنج به گنج خاک بسپار. نعشش ز زمین نخیزد اصلا، تا تو به سرش نیفشوری پا. این است وصیتش چنان کن، وین حاجتی واپسش روا کن. چون شبهه وی در یقین کوفت، پای از سری رقص بر زمین کوفت. چون غنچه که بشکفد ز شبنم، چون زخم که به شود ز مرهم. بشکفت و روان شد از پی زید، چون مرغی رهیده از غم قید. در هر قدمی سرود می گفت، بر روح صنم درود می گفت. تا بر سری نعش آن پری شد، چون دید زیاده تر فری شد. زان پس که کشیدش اندر آغوش، برداشت جنازه بر سری دوش. گویی به مثل بر روی سروی، بنشسته به بال زر تذروی. می کرد به پای نعش جولان، چون بر سری گل هزار دستان. می خواند سرود عاشقانه، کی مرگ مرا بدین بهانه. می خواستیم به باد دادن، وز قید غمم کشاد دادن. هنجار عدم کشاده بر خویش، رفتی و من از قفا تو از پیش. ای بدرقه ره امیدم، شامی طرب و صباحی عیدم. این مرگ نه مژده وصال است، وین گور نه چشمه زلال است. وصلی که مراد ما و تو بود، چون شعله نهان بود در این دود. هان یک دو نفس نرفته حالی، خلوت کده را کنیم خالی. دستی دو طرف به گردن آید، تن با تن و جان به جان گراید. کام دل خود ز هم ستانیم، جاوید به کام دل بمانیم. بی پرده تو از کفن من از چرم، آییم فگنده برقه شرم. من بار دهم تو را به زانو، تو تنگ کشی مرا به پهلو. هم خوابه شویم تا قیامت، نی تن کشیم نی ملامت. غماز به خاک ما نشیند، باری ز برون در چه بیند. الله چه خوش است دامنی خاک، آسوده ز بیم و فارغ از باک. نی چنگی عسس به جیب ما در، نی چشم غرض به غیب ما در. نی بانگ رقیب از سری بام، نی سنگ رئیس بر لب جام. المنة لله این چه روز است، ساز است بظاهر ارچه سوز است. ای منکر عشق و دشمن قیس، هان دست بزن به دامن قیس. کاین کام که ایزدش روا کرد، می کن چو توانیش جدا کرد. تو خنده بر ریش من چه بندی، کز خنده ریش ریش خندی. من پهلوی یار می کنم خواب، تو پهلوی خود کن از حسد آب. ای دوست به مرگ من مریز اشک، کز مرگ من آسمان برد رشک. آیین نشاط دار مسلوک، کاین سور بود به صورتی سوک. نشکیبی اگر ز وای و ویلا، باری نه به من برای لیلا. اشکی که به من فرو نشانی، زینهار به نام او فشانی. گر کاخی تو را بلند سازد، هموار به یک کلند سازد. گر مار زبان دهد بیندیش، کز زیر زبان برآورد نیش. این دایه بود سیاه پستان، فرزند از او نمی برد جان. تو غافلی ای حریف مغرور، مغرور به کاخ و غافل از گور. هش دار که گیتی دغاباز، ناگاه کند ستیزه آغاز. چندان غمی دهر بر تو آید، کز وی تن و جان تو گراید. ناکام سوی اجل شتابی، وان نیز به کام خود نیابی. چون آن که منم از او بدین روز، از عمری زبون به مرگ فیروز. ای کاش اجل کشد عنانم، زین غم کده تا فرس جهانم. چون قیس به یارمندی بخت، در پهلوی یار افگنم رخت. ای مرگ تو را کجاست منزل، پای تو مگر برفت در گل. گر عمر ستیزه کرد بر من، باری تو نگر به لطف بر من. من با تو به صد نیازمندی، تو با من و طرف نازمندی. فردا چو همی بری به خاکم، امروز بری مدار باکم. من خود شده ام ز جان خود سیر، گر می کشیم چه هست تقصیر. هر جا که روی ز تو بنالند، بر نامدنت دعا سگالند. من منتظرم به صد تضرع، بر من نکنی چرا تبرع. گیرم که حیات جاویدانیست، بی دوست بگو چه زندگانیست. آن را که حیات جان من بود، بردی ز برم چو نقلی بی دود. این کالبدی فسرده تا چند، در دود کشی فلک بود بند. جان رفته و تن نشسته حیف است، کو بی کس و در نبسته حیف است. از عمری عزیز نیست چیزی، الا به من است چون پشیزی. قربانی تو می کنم گرایی، وز قید تنم دهی رهایی. شاهین که به 29 رسید است، از دهر غمی چنان ندید است. هرچند پدر بمرد و خواهر، آن عقل سرین روانی پیکر. لیکن نشد آن قدر فسوسم، کافتاده به ماتم عروسم. این داغ نه زان قبیله داغ است، کو آتش و پیکرم چراغ است. شنوندگان ارجمند، شما گفتار 46 را از روی کلیات شمس‌الدین شاهین در قرائت کارمند شایسته تاجیکستان علیزاده عبدالرشید خوجامقل شنیدید. کارگردان گفتار شیرعلی نغزلی، صدابردار کریم طالبов. تا برنامه‌های دیگر روح بالیده، خاطری جمع و تندرستی تمنا میکنیم.